Bonjour et bienvenue. Aujourd'hui, nous allons voir le devoir numéro 1 du premier trimestre. Le texte, c'est quand ta dent est malade. مرحبا وأهلا وسهلا بالجميع. اليوم سوف نقوم بحل الامتحان du premier trimestre يعني تاع الفصل الأول السنة الأولى متوسط. هذا النص العنوان تاعو quand ta dent est malade يعني عندما تكون ta dent يعني السنة تاعك مريضة. malade هي مريضة. نبدأ بالنص. La maladie la plus fréquente des dents, c'est la carie. يعني المرض الأكثر شيوعاً أو أكثر أمراض الأسنان شيوعاً هو تسوس الأسنان. La carie هي تسوس الأسنان. Quand on repère une carie sur une dent, عندما نكتشف وجود تجويف في السن, il faut la soigner. ولا عندما نكتشف وجود سوسة يعني سوسة, il faut la soigner يعني يجب معالجتها. Elle ne peut pas guérir toute seule يعني لا يمكنها أن تشفى من تلقاء نفسها. Et plus on attend, plus la carie devient grande. Plus on attend, plus la carie devient grande. يعني وكلما طال الانتظار يعني أنا ما زلت ما عالجتهاش أصبح التجويف أكبر. devient grand ou devient grande. Il a 3 types de caries يعني هناك 3 أنواع من التسوس أو من تسوس الأسنان. Il y a la petite carie يعني تسوس الأسنان الصغير أو التجويف الصغير. Les microbes se développent يعني الميكروبات أو الجراثيم تتطور على الجزء الخارجي من الأسنان. الميكروبات مثلا هاي السنة تاعي هنا. الميكروبات تنوض فوقها يعني مش حتدخل السن, تنوض فوقها. وهذه لا كاري le dentiste soigne la dent tout de suite. ici fini. يعني يقوم طبيب الأسنان يعني في هذا لا كاري لا بيتيت كاري تسوس الأسنان الصغير أو تجويف الصغير, يقوم طبيب الأسنان بمعالجة الأسنان على الفور ويتم ذلك. كاينة لا كاري peu profonde يعني ثانيا التسوس العميق يبدأ يعمق شوي. Les microbes se développent dans la dentine. Les microbes se développent dans la dentine يعني الميكروبات أو الجراثيم تنمو من الأسنان أو عاجة الأسنان يعني تبدأ تظهر, ويمكننا رؤية ثقب في السن أو الشعور به. Tu peux voir ou sentir un trou dans ta dent يعني يمكنك رؤية ثقب في سنك أو الشعور به. Numéro 3. La carie vraiment importante يعني التسوس الجد مهم أو الكبير حقا. Les microbes se développent à l'intérieur de la dent يعني الميكروبات تنمو كما نقولوا l'intérieur نقولوا داخل السنة de la dent. La dent est infectée يعني السن مصاب. et un abcès s'est formé يعني وتشكل خراج يعني يبدأ يتشكل واحد الماء هنايا. s'est formé يعني وهذا يسبب. ta joue gonflée يعني يبدأ الخد يتورم. tu as très mal يعني يبدأ الألم وتعاني من ألم شديد حقا. et parfois même de la fièvre يعني في بعض المرات ممكن حتى تصاب بحمى. أنا قرأت النص. Quand ta dent est malade, la maladie la plus fréquente des dents, c'est la carie. Quand on repère une carie sur une dent, il faut la soigner. Elle ne peut pas guérir toute seule. Et plus on attend, plus la carie devient grande. Il y a 3 types de caries. La petite carie
les microbes se développent sur les mails, le dentiste soigne la dent tout de suite et c'est fini. La carie peu profonde, les microbes se développent dans la dentine. Et tu peux voir ou sentir un trou dans ta dent. Et la carie vraiment importante. Les microbes se développent à l'intérieur de la dent et infectés et un abcès s'est formé, ta joue est gonflée, tu as très mal et parfois même de la fièvre. Compréhension de l'écrit يعني وش فهمنا من النص راح نجاوبه هنايا. وعطانا مجموعة من الأسئلة على النص حنايا حنجاوبه. هذه ديما راح تكون بارتي نيميرو 1 يعني الجزء الأول اللي هو الكومبريهنسيون دو ليكري. نبداو عندنا كيستيون نيميرو 1 يعني سؤال رقم 1. شوازي لا بون ريبونس قال لي اختار الإجابة الصحيحة. سو تكست سيغ أ يعني هذا النص انفورمي، هذا النص يعطينا معلومات، هذا النص يحكي لنا، أو هذا النص يشرح لنا. راح نخيروا وحدة فيهم. نروح نرجعوا للنص تاعنا، توجور نرجعوا للنص تاعنا. في النص تاعنا واش راهو يقول؟ شرحنا لا مالادي لا بلو فريكونت دي دون، شرحنا المرض الأكثر شيوعا للأسنان. هذه الحاجة الأولى. نزيدو واش دارنا؟ نزيدو شرحنا أنواع لي تيب دو كاري، شرحنا أنواع السوسة أو تسوس الأسنان. زدو شرحنا لا كاري واش حدير للسنة أو تسوس الأسنان واش حيدير للسنة. هنايا استنتجنا بلي النص هذا راح يكون نص شرحي أو نص يشرح expliquer. Ce texte sert à expliquer يعني هذا النص c'est un texte ممكن يحط لنا هنا expliquer أو explicatif. C'est un texte explicatif. C'est un texte explicatif يعني نص شرحي أو هذا النص يشرح أو يقوم بالشرح. question numéro 2 يعني سؤال ثاني. comment t'appelle-t-on la maladie de la dent يعني ماذا نسمي مرض الأسنان اللي راهو يهضر عليه في النص. نروح نرجع للنص. فالنص هنايا واش قالنا؟ قالنا la maladie la plus fréquente des dents يعني المرض الأكثر شيوعا للأسنان ما هو؟ اللي قلنا سي لا كاري يعني هو تسوس الأسنان. لا كاري هي تسوس الأسنان. نكتبولو. وكي يعطيني سؤال مثلا في نص يعطيني سؤال على النص لازم دائما الإجابة نتاعي تكون في جملة. لازم نعطيله ديما جملة مفيدة وخاصة سنة أولى متوسط لأنه كاين أساتذة ما يحسبوا لي نص نقطة وكاين أساتذة ما يحسبوهاش خلاص. وهذا نقطة جد مهمة نعطيوها لهم في جملة نقولوا أون أبل يعني نسميوه لا نحاول نكبر خطي شوية لا مالادي دو لا دون يعني نسميوه مرض السن أو مرض الأسنان. باش نسميوه لا كاري. لا كاري نسميوه تسوس الأسنان. Un exercice numéro 3. Réponds par vrai ou réponds avec vrai ou faux يعني أجب بصحيح أو خطأ. Dans la petite carré يعني في تسوس الأسنان الصغير أو في التجويف الصغير les microbes يعني الميكروبات se développent تتطور dans la dentine في الأسنان هي la dentine. نروح نشوفوا le texte. ديما نرجعوا للنص في compréhension de l'écrit ديما نرجعوا للنص. عندنا la petite carie les microbes يعني الميكروبات se développent sur les mails. قاعد يقولنا في التجويف الصغيرة الميكروبات أو الجراثيم تتطور على ليمايل. ليمايل هو
الجزء الخارجي من الاسنان، يعني مش حتتطور في لا دونتين. سي فو دونك، سي فو يعني خطأ. La carie ne peut pas guérir seule، يعني السوسة لا تستطيع أن تشفى وحدها، يعني ما تقدرش تشفى لحالها. سي فغي، لأنه في النص قالنا plus on attend plus la carie devient grande، يعني كل ما السوسة، كل ما استنينا ما عالجناش هذا التسوس، كل ما التسوس هذا راح يكبر، راح يكون une petite carie، من بعد une petite carie راح يبدا يكبر شويه لا carie peu profonde، ومن بعد راح يولي لا carie vraiment importante. نديرو vrai يعني صحيح. Un abcès se forme quand la dent est saine. كون لا دون إنسان يعني كي تكون السنة صحيحة راح يبدا لنا وجع وراح تجينا أعراض. سي فو، لأنه السنة كي تكون فريمون امبورطونت يعني مهمة جدا، أو السوسة عندما تكون مهمة جدا راح تشكلنا أعراض كيما الخد تاعي يبدا يتورم، تبدا تجيني آلام، وحتى في بعض المرات راح تجيني حمى. عندي la carie devient grande si on ne soigne pas la dent، يعني la carie السوسة أو تسوس الأسنان سيصبح أكبر إذا لم نعالجها أو لم نعالج السم. سي فغي يعني صحيح. إذا ما عالجناش التسوس راح تبدأ، إذا ما عالجناش السن راح يبدأ التسوس يولي أكبر. الآن إكزرسيس نيميرو 4 اللي هو ديما يجي في الامتحانات، اللي هو نوميناليز لو فيرب سويفون. نوميناليز يعني أعطي اسم للفعل الآتي. عندنا انفكتي، انفكتي يعني كما نقولوا يلتهب أو يعدي. وش راح نهزو الأصل تاع الفعل اللي هو أن، نقولوا انفكتي نزيدو لها امون تولي انفكتمون. سي فو، خطأ، ما نقدروش نقولوا انفكتمون، ثقيل على الفم. انفك مثلا نجربوا انفكاج، مش حتصلح لي. واش بقات لي غير انفكسيون، راح نكتب انفكسيون. انفكسيون، انفكسيون انا هنايا درتها صحيحه، بصح الاستاذ اذا شاف هكا راح يحسبها لي غلط. علاه؟ تقريبا هذا هو الخطأ اللي يقع فيه جميع التلاميذ. علاه؟ دائما كي يقول لي حول الاسم واش نروح ندير؟ نروح نزيد له ان برونون، نزيد له ضمير، هذا راهو جد مهم، ال وندير له ابوستروف لانه هنا عندي فايل. ونكمل نكتب لانفكسيون، لانفكسيون نوضحها هنا لانفكسيون. إذن هذه نعتبرها غلطة، هذه نعتبرها صح. لانفكسيون يعني الالتهاب، قلنا يلتهب التهاب أو يعدي عدوى. نيميرو 5 كومبليت يعني أكمل. لو دونتيست سواني لا دون يعني الطبيب أو طبيب الأسنان يعالج السن. أولا نروح هنايا هذه اللي مكتوبة بالازرق، نروح لو راديكال جو سوا نكتبها هكذا، ومن بعد نروح لا تيرمينيزون. شي لا تيرمينيزون تاع جو في البريزون سامبل هي او، نروح نكتب او ونقول جو سواني لا دون يعني انا عالجت السن او اعالج السم. نو لا ميم شوز، نو نفس الشيء، نكتبو اس او اي جي ان ومن بعد نكتبو او ان اس. soignons ندير او ان اس، لا تيرمينيزون تاعنا هي او ان اس. la dent, nous soignons la dent، je soigne la dent، le dentiste soigne la dent. طبيب الأسنان يعالج السن، أنا أعالج السن، نحن نعالج السن. الآن écrit à la forme négative، قال لي اكتب في النفي، عطاني 3 جمل هاكي. أولا نكتب il le sujet، ومن بعد واش يجي بعد؟ يجي ان يا، كتب يا
Il n'y a pas trois types de carrés. Il n'y a pas trois types de carrés. هنا استعملنا با. هنا نروح أولا نكتب لو سوجي لو دونتيست. ne soigne بعدها نقدروا نديرو با مثلا هنايا لو دونتيست ne soigne pas la dent يعني طبيب الأسنان لم يعالج با la dent. Les microbes يعني الميكروبات se développent تتطور dans la dentine تتطور في الأسنان. نروحو نكتبو لي ميكروب. الفعل هنا وين راح نروح نحدد الفعل se développe ها كيف الفعل نكتب قبله ن se بعدين راح نكتب الفعل ne se développe. Les microbes avec S se développent. قلنا هنا يا مدامها جمع هنا حتى الفعل يكون جمع. ne se développe pas dans D-A-N-S dans la نكمل كتبت الجملة هنا la dentine. Les microbes ne se développent pas dans la dentine. Il faut la soigner. يجب أن يعالجها أو يجب أن تعالج. من التي تعالج؟ من؟ هي السن. السن هي التي يجب أن تعالج. لا remplace يعني لا هذه تأتي في محل أو تستبدل remplace la dent يعني باش نتجنبوا التكرار ما نقولوش لا دون قلنا لا il faut la soigner يعني يجب معالجتها هي أو يجب معالجة السن عوضناها ب لا remplace la dent. partie numéro 2 يعني الجزء الثاني قلت لكم الجزء الأول وهو compréhension de l'écrit. الآن production écrite اللي هي الوضعية الإدماجية. les carrés dentaires يعني تسوس الأسنان sont la source des mots de dents يعني هي منبع كلمات الأسنان. rédige un paragraphe يعني اكتب نصا من 5 phrases من 5 أسطر pour expliquer لكي تشرح à tes camarades لزملائك l'importance de se brosser régulièrement les dents. l'importance يعني أهمية غسل الأسنان régulièrement بانتظام. ها هو النص كتبتوه باش مكان لا يروح علينا الحال وما كان لا نطولو في الفيديو. اولا نحطو عنوان لو تيتر تاعنا هنا هو لو بروساج دو دون. نحطو عنوان لو تيتر هذا هو اعطاء فكرة عامة للموضوع يعني نعطي فكرة عامة للموضوع. ثانيا لا فورم يعني الشكل. مثلا نبدا هنايا المقدمة هذه راها مع المقدمة نقول لو بروساج دو دون اي تري امبورطون نخلي فراغ وكي ندير لا كيستيون نخلي فراغ كي ندير سؤال نخلي فراغ. نقول هنا لو بروساج دو دون اي لو سول موين دو لوتي افيكاسمون ونكمل. وفي لا كونكلوزيون يعني في النهاية نخلي فراغ. في المقدمة نخلي فراغ وفي العرض نخلي فراغ في لا كونكلوزيون نخلي فراغ. لو ديفلوبمون هنايا او العرض
نسميوه لا بارتي اكسبليكاتيف، يعني الجزء الشرحي، الجزء اللي حنشرحه فيه. نقولوا لو بروساج دو دون اي تري امبورطون، يعني غسل الأسنان جد مهم. Alors pourquoi se brosser les dents؟ يعني لماذا الآن أو لماذا نغسل أسناننا؟ قول le brossage des dents est le seul moyen de lutter efficacement contre les caries. يعني غسل الأسنان هو الطريقة أو هي الطريقة الوحيدة لكي نتخلص أو نحارب لكاري وتسوس الأسنان. Il faut se brosser les dents 3 fois par jour، يعني يجب أن نغسل أسناننا 3 مرات في اليوم après chaque repas، يعني بعد كل وجبة. Pour que ses dents restent belles et en bonne santé، ولكي تبقى أسنانه لكي تبقى أسنانه أو أسناننا، هنا نتكلم مع زملائنا. reste belle لكي تبقى جميلة et en bonne santé وبصحة جيدة. Donc la conclusion، النهاية. Donc un brossage des dents régulier est indispensable، يعني الآن un brossage des dents يعني غسل أسنان منظم و régulier يعني منتظم، يعني في كل لازمنا نغسلوه سنينا بعد كل وجبة، يعني 3 مرات في اليوم. indispensable pour la bonne santé يعني جيد أو رائع للصحة الجيدة أو لصحة الأسنان الجيدة. pour la bonne santé des dents. Je relis le texte une dernière fois. Le brossage des dents. Le brossage des dents est très important. Alors, pourquoi se brosser les dents? Le brossage des dents est le seul moyen de lutter efficacement contre les caries. Il faut se brosser les dents 3 fois par jour après chaque repas pour que ces dents restent belles et en bonne santé. Donc, un brossage des dents régulier est indispensable pour la bonne santé des dents. Merci pour votre attention. Au revoir.